Selamu aleykum rehmetullahi berekatuh. Like share Abot like share be bilmek me abud mezin be. Abud de be ortak am harın gul. Ame melek şatı be bir kesa gulor gör derbaz be. Ne abude? Abude hakkı çün le gul khıst ortak le gulon oturse. Gul koni gul ovo. Oo. Ovo. Vakrıl gul tediye. Vakrıl gul. Bak. Ya nokonoten gul. Am ki işte abude be am am khor ortak hücum gulo kna wa abude. Cama muhimme ma likiye. Var cepte var var. ومهم هو مهمة دبي تحكم بالغول. Bak. تحكم في الغول. ما ربنا بساكن شكل غولة ودي داس بيبن. هانشان مساكن شكل غولة اللي بمان هو Ha, çıkın. نادى بيقضي على الغول يوفلون دبي تحكم في الغول. عجب امكي جام خودو بكشين امكي تشبك النوى Ha, ماروق مرمو. çıkın. ولا مرجل ماروق مرمو مساكن شكل غولة. O yer sev köfte. بس يعني غول بريكيو. Revelio. Vur. أبي غولة. Be strong, Alexandra. Is everything all right? ألكسندر The خير إن شاء الله. hamlet sent you here to talk to me about. It's not every day a girl has to Alexandra. put down her own troll. I should be allowed to work up to it. حتى غولها يجب أن يسمح لي بالتعامل. Thought that's why you were here. Değil mi? أنا أعتقد أن هذا هو سبب I وجودك هنا suppose if you عذرا. spend enough time with troll, with Kim deri? نزل. شو تسوي هنا هنا؟ It certainly takes a lot of courage to try, I'll give تبي you. غولي تبي غول ناخوي غولي جندية. I'm not Olivier. thrilled at ربما Oh, أستطيع no. فعل ذلك. I, in fact, أم هان سكن غول. Kim? Kim? مهمة الغول. بس كان troll on سكن the لم loose near a تشتري تبي. hamlet. That could be devastating. تبي والله فاجن يا عبدي. Burası. ها؟ Evet. Hepsi, hepsi. أول دربه. Hepsi Allah Allah. خورن. أبو. بو حبيبي. Allah cidden. خورني لو جمع حربة يا بس خسري سمك ولا عبودي وانا فاجيني. Hazır hazır. Ana آه. hazır. Ne kadar? Ana Revelio. yardım var. آه. Na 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 silah silah. تت بس كنت هون يدن يدن هو مويا Reaktör. Nasıl suadı? Biz أرى biz hava hava kahve vakit. Ha? أرى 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 لتام كشتنا لتام كشتنا ليه ما خليه ما بسكر تكازي ما راش كله Zındık آه دم سیاب تجي ما بفروشن بفر نور چاک زغله یا کیا چاک زغله. زبولة خير لو مولي حرام خينا شكل زبولة شكل زبولة ها Uliki. Protego! Bote gay. وقتی پتگو كذب Harba bote. ساكن غول شدقي Ankisa gol çedek. I take it you're Alexandra's friend. Revelio. عفا ملاحظات دفترية ايبري دروس غول التخلص من غول ألكسندرا. Mesela gol mu? كي غول خي ها؟ أنا Gehen. ليخ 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 هي ما نحسي ليخ هي ما نحسي منادي هي ليخ لي Madi mardiye. ما ديلو وحش ليخ وا لوك Lamin. Durma kız. آه، ليخ ليخ واو. Normal orada. Başlar o. Accio. Look. Okay, normal çek. Incendio. بس يا حبيبي. وحش. Confringo. Depulso. ولي. وحش. عزيزي دارتي اهو. Confringo. واو. Bombarda. Kimi şilo? اورو. Descendo. La ev. Look. شو اللي جوا؟ عمل ايه؟ واو. ولي. ولي. Bize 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 bize. Expelliarmus. Kotaki lagi. داخل داخل. واو. Kotaki de başı. Incendio. Diffindo. ولي الا المخص. الا المخص. La normal şilo. Bombarda. ولي هديك عم نوب دروسة مشكلة. اسكر حبيب اسكر حبيب. الو. Bize bize. Kotaki. كده بك عمري بابا. Diffindo. Sabır nerede? كامري بابا كامري بابا يا حبيب. كامري ملا كذا كذا. نو. طبعا اكو دور مشكلة. Sabır çakacağım te. اوه. Ne? شو خول يرخص. Confringo. Glacius. Love love. هم. ليخا. هم. Sadık ne oldu? اه بشتغل. Incendio. هديك عم نوب دور مشكلة. ليخا. واو. Diffindo. هم. Confringo. Bombarda. Glacius. Depulso. Arresto Momentum. Descendo. Ne şilo? لو. Alo. Beni gözü onduk mu? يلا كابر كابر بابا كابر كابر بلعبوت الزلقة نو يا حبيبي كابر Sabır. كابر لك Sabır lan. ايه عجلاتي اهو هديها Gidiyor. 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 كابر ملك يلا Protego. أوه. Expelliarmus. Glacius. ولو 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 ولي ده شكله اوه ده اكس خشكر يو ده خشكر I feel awful for Alexandra, but the hamlet. يجب هزيمة أعداء سيئة السمعة ها أوس معتيخو نارم بي إيش مع أسوس الماكنة أوس معتيخو نارم بي Revelio. كما يجي نبن مخاط جراك معي بس تعمل برتشتكي كات اسكار معايا اسكار بي حيوان نو بجرم أبناء عبودك جراك معنا نعم. Kaşkaya. Revelio. Hayır. كاس معناها ونو من أبني Glacius. آه حبيبي نا هو نا نا هو نا أو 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 نا يو No كلاكتنا need to be different. Ya vlogger vlogger. Harm. أنا كلاكتابي أنا كلاكتابي Hem gece gördüm ben seni. Gece gördüm ben seni. Kısaç kır. No, girme şaka gibi. Lava pizza gibi. I'll look up. Revelio. اوي السحر ايبر عمي هار. ورا واشتروا. وارجع من الكذاب. حيوان النازل. Çünkü gibi basa kur kaşkırım. اه Basa kaşkırı. Revelio. Kaşkır. معسكر والله. Bize kaşkır. Glacius. ورا الكذاب. ما ترس. Matır. ده الصورة التعديل انا نزيك عنكبوت. زعم تعبان باكي تشيلكا مش وين نوي. Settle yourself. Revelio. ابى امسك بس وجهي مع ابو ده. Glacius. Varca be varca be varca be varca be varca be varca be. Bunu ben kıracağım ben. موليما جارما ايوه موليما جارما تجي ضربة تشبكي. Revelio. اسمه اسلام. Û çi heye min kan sekin. Bes devakê vir ew heye. Wow, سحر القديم تديه li vir dibe. Incendio. ما بشرو. Diffindo. Lazelo? Eight legs is simply too many. Êdin jî vir. Incendio. يلا كذاب. Still have doing. نعم طلعنا. Diffindo. Ha طلعنا. Hatta vermedim. Confringo. زي هاي. Ama gibi çubuk ucum. Imperio. Ardaki xofa. Om. Boşuna. Ana bu da hazır yo. Diffindo. Incendio. Bombarda. Confringo. Oley. شو هو؟ مصعود؟ مصعود كل وغلا ها؟ دفن رأسك أنثى العنكبوت الحاكمة في الأرض. أكيد شو بكم؟ وأنت زيك ستيخم وبنوه. ده بس يجي عرضيك. ودي كاس نك عرضيو قلت شو امكي حتى بكش امكي زلور كان رازيل بكن امكي شو كان. هديه؟ Incendio. تبقى رازيل بكن. أي والله. Çok güzel katını. هذا شنو؟ Revelio. Hayvanat, hayvanat o kadar. هو شي حيوانات أنا بس كوني هابو. Hayır. آه كنت كامل شي بس هذا شيء. Accio. Olsun. Olsun. Hava akıyor. Ve koşu, ve koşu. Depulso. No, تكي شنو؟ Bekleyin. Levioso. No. Accio. Akıyor. Çünkü هذا شيء. Revelio. Accio. This castle's hiding all sorts of secrets. Devam. Avni izleyelim. Belki كيف بكشي؟ No. No, no. No, no. Revelio. No, bana. بلو بلو برضو. Labardo. طيب عبود بي وارفر. Var mı? Tabii ki. Ama بفرق. ما شفت نظر. حيوانات بدنية. كشف بدنية. لا. أبكي. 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 هو أبا أبا. أوكي. أوكي. أبو وأبكي. كشو أبكي. كشو أبكي. ريد. Revelio. أبا أبا. تعال بخوي يا ضده. ها جمجمة. جمجمة لكن لا. آه عندنا عبود شي شركة. تبي ما اشتكي كبر. تمام سيف كبير. نو تمام ما شابر كمان كشور شو مجور كذا. آه حبيبي. أويلكو يا. أكيد شو شو مجور. Koçaka. No ya. عيبة تشت ما راول ددن. O veci, abuçi. Aba aba. برولشم. No no no. Bebe. برولشم. Arkadaş. Ne? بوشي. والله تشيرة والله تشيرة عبود الريك زوني يا اخي عبود ملك سيخ الريشين ها Revelio. Yıkıldı ben kırıyor. آه. عبود جمارو دي. Bes tiştek ber din ber çav ket. Mano ke tiştek heşî ber çav ket. Şi? Şi çi? Over. Abi kevre. Kevre ne kevre? Buraya ne dokun? Dokuruyor. Bakurt. Kevir de ket. Ebere. Mabudane bakır fuşik inemez silahı. Açık çık. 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 Ekivam ve bes beri ekivam ve. Avo ya kurt ne ve? No ebere. Ara bes hova kurt hova av koniye. O hava. Hoşuna yapıyor oku. Hoşuna yapıyor. Ha. Abi hoşuna yapıyor. Na. Ha? O hava معناتها نعبده. Abi hoşuna yapıyor. Ama na غجيوه. No. آه. Depulso. Hoşuna yapıyor. Eyvallah. Eyvallah. Abi abi ben konuşmuyor. Abo. حشين بورتيكا. واو. Abi. Abi. Abi ebere. وak ebere ne? Ha? بس ما خلص تاكري. بتشي حرقي شو عندك انا؟ يا حرقي شو غنجي في. بس واك عندي انا. Bakın. واك عندي كم كلام. طبعا بفتر جام وين وين؟ هذا جايب خايا مع كاساندرا انسي كاساندرا مع عيتا خلص كل. Abi de konuşuyor. ما بشتغل. قول خورم معزم معك تقوص كنويا هوا رونويا تيجي شو معزم My كنويا claw. تقوص كنويا قول Oh, اونويا I don't know what to say. جرا هوا فيكونيا Thank خورم you. معزم كري I wish things could have turned out differently for him. ده داره قول معزم دكر بس كي خورم معزم بك مش كي خورم معزم Tried بك to kill me the entire بس سجا Slayer? نبي خو قاتله Yes, that was it. I نبي نبي خو شيء غول القاتل نبي خو شيء له نبي خو غول واش خلص بيه Has a nice ring to it. اموارم وایس اکنم فقرا چی در دفاعه Might you have Just time over to it. help with an urgent delivery? اوه. ها صورت You sound as Come if on. you could use some help. How fortunate to see قاتل you. او قاهر غول The, سحري ها لقبي من رسول المنطقة ده بيا قاتل الغول. يجب أن يكون لهذا المرفوع شرسا. Those I wonder. سعر ما يكون يفعله هاوش المرفوع Very well, تغوز sir. رجع I shall مفر رجع keep an eye out خب بينا for two منه crates of Chinese يمكن مش chomping مهم مع cabbages. المرفوع روي. Oh, thank you. هل يمكن روني بضاعتك؟ ايوه انا يمكن اشوف روشن. What do you have for sale? I'm convinced that Velcroft will be much safer with Chinese chomping cabbages ساكن شغل defending. جاب خرجة بكون بيتا I'll be دي able to put that. Sounds like Feldcroft's in trouble. دي. Perhaps I should try to help. واو معلومات اشتغل لكم بان عم كتشوف انا وقصة كتشكون بيه ما بس خورو كري كون كري عم هم گراند ماشن ما رو پر عبوده تجكن تجي كي كجي حمومي كجي مطبخي. او النبي بابي. Thank you. I hope to see you again soon. تمام يتين تقول حبيبي عم في ساكن ها و إبهاريا عبودي چی برده ya? Kiye? چه موضوع عجب؟ نظام ساكا برد مرض بيتشه. Accio. Wingardium ببین Leviosa. نفر ابو Leviosa. و خوش هلکش. Mane çû meskê çû min de diye. Çû ecel. Ah. Oo, Alohomora. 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 Hiç gamur mu? Gamora چیه توزه دیه؟ Ha? عجب هاو صورتو ده چه حوشه ده؟ ها؟ Revelio. گیسو نه بیلا. Eyvallah. Ne? آها نه بیلا. Eyvallah. هاو چیه؟ لقد مضى وقت طويل منذ أن كنت في المنزل. قد تكون مهتمة بمعرفة أن وقتي في الوزارة سيقترب في نهاية قريبا. يبدو أنهم سيجبرونني على التقاعد مبكرا، ولا يمكنني فعل الكثير لتغيير رأيهم. لا يهم. في كل السنين التي قضيتها بصفتي مسؤول إنفاذ قانون، رأيت مرارا وتكرارا كيف يهتم هؤلاء الموجودون في القمة. غر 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 كوني هاو. Molde. نه مولده. Wag wag. ها. Revag. ها عين فر تدي انا الفرا. Lavra. Lavra. ها ده أربعة مع تلاتة خينية. Larva معناه دي لو. خدي. I'm sure I could do that. بس فرق. هون. هون. على اي اخش بيش. اوه. جمتها ولا هتي؟ وادي جنب ساعات كده قالوا. تعالي تعالي تقرأ. اوه اي فعمل كيلو. كيلو. واو ديرو لو. واو. العمل شكل ملفوفة برو الكداري تادية. هم مش بريا. دبي قربي هم دوكري. قناربي قناربي شو ديول. ملفوف تا. ملفوف. قرنبي هم دوكري. قناربي. هم كارن فيرو قرنبي. عندك. شنو قرنبي؟ عندك ما عندك ما كلو. عنده ما حبيبي وش خابة. شو خبر. نو يا نابوشنا. ماشي ما طار. كان ترى كوري شغل بارد نهار ترى قرنبين نو يا عبده. ايش بعدين شغله. A crate of Chinese Oscar, chomping no wonder cabbages is Cappuccino. somewhere in this camp. عندك. You should never have come here. Revelio. رغم كي حربت نبيكم معني قرنبي اه تولي ما حربك. هم كي حربت كان نو. Betting on the dragon fights was the best decision اسكا I've بشتغل made. بدي عم افلح. Petrificus Totalis. Most stalls in Hogsmeade. اوه. بامبلان. فاكس بس. ليه؟ وقت. كده. بامبلان. غم. بامبلان. ايه عبود فشكر نزع السلاح ونزع السلاح نزع السلاح هذا تمام. انا ايه. انا انا سي. اه فانا ماشي شو بدك ها هون يا هون بس يا حبيبي. Expelliarmus. انا ماشي. That's mine. اوفتارا اوفتارا. First duel, isn't it? That ought to warm you up. انا ماشي. Give it back. الله يا حينو. Incendio. ساعة كلتا حيرنا معني وا تدا. Bombarda. وا وا وا. That all you got? اوفتارا. ولا ولا. ولا ولا. ولا ولا شغل. لا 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 ولا ولا. ولا مش برداري كم كيف برداخل بيجي. Accio. ولا تعال خذ شو ديور بس كاكي عالي يا خب او خوريا او. Expelliarmus. نو انا ماشي تعال قبل ناخذ تمام. A lucky shot. Levioso! Lek. Levioso! Memeşin. Coward! Fight me fairly! Ugh. De. Levioso! رجل عم يوسف شافت تنه. اي حربك حربك ايش تقول ما؟ Levioso! Tek. رجل عم يوسف. Levioso! لا إيه. لا Levioso! وين. I won't. رجل عم يوسف رجل عم يوسف. قول. يوسف Levioso! قول عم يوسف. لا وين لا. حيواني. اللي مهمة بالناس على السلاح صيادة جلاد أثناء استعداد دبقى جلاد هو صحيح ما نوب ناخذ سكن يا قدر. Revelio. دبقنا جلاد بيو تديه. Let's see what's up your sleeve this time. دبقنا مقانو ناخذ والله شيء ما بس كو صيادة. عندك سال هاتشي ده. انت معك صارتي. صوتي. آه كتشيك معزف. تمام تكرم عينك. شكرا لك. Glacius. لو Reparo. فارو. أنا دغري. ايه. Revelio. ايه. وحرب تكن دن حرب الدن هي. Glacius. حرب. Bombarda. Reparo. ماشي وين جيبها يعني؟ Revelio. دسيك انا بتشيكي سخروكم. Incendio. نو نو. انا دوغ انت شو ورا. Reparo. شيك حبيبي يلا. تمام. يا غنا. Revelio. أوه. يا حيوان يوم كده ارخم. بس كوا وياك غنا يعني. اوه من كوا برجي حبيبي تمام. أو قدر خرجن. كوني هاوياك. أبيه. وهاف دو كوسي. كوني. سم جنبي. Revelio. سم جنبي. سن الفرا. بس قدر خرجن. اوه هذا. بس قدر خرجن. بس خرجن. اي هو يا. اه. Reparo. عم صندوقك ممكن؟ نوع. Merlin himself will be proud. أنت تخرج. Revelio. On dort ما ياك شكل تدي. هاتي. عم صندوق شيء ممكن وهن حرب جيرك. وده راح حيوانك يقرتنا عم باك حرومة نوع. كيف انا جدارخم؟ That's one crate in hand. We need one more. أوي ما بدي أوي ما. ما بعرف كيف داخل استدي. أوي إيه ما. شو أوي ما بدي. همي حيواني فقوري جدارخم قلنا ساكا حيوانه دقرن تعيش دكن تديه. شكرا. هو. شو أكري؟ وانو اكري. ما ما شو. اظن. عزيز عزيز. تديه شو كرنا؟ حرام حرام. Revelio. حرام وانا حرام زورن. حرام زمان. وان فيشي فاك نام جي قلنا. الو همورا. Alohomora. لو كنت كي عارن يشتغلون كمكن. أنا كنت زبن. نقول دور شيء ما حيوانات فرة. أنا كي وانا بقول نعم يا عارن. زبن. بس كي حي معي تا قشة تعناقرن. Glacius. بس بس كنا. وإذا فري كي عم بفري إيش خافا يستوي أنت كي بفري. قالك ما كذب. لكن ما يجذب. نوع. يا مو يا كدي. يا كايبر نا. أوب. أوه تقرب عزيز. عبودي تدبيني تكج عبودي برافي. جام برا. الذهاب إلى مكان لا يوجد فيه الصندوق الثاني تديه بس هي دار الصندوق الثاني عبودي بيبقر عم في حيوان يجي خلاص كنا عبود قرنيه. گونه. گیری پر لکن پر. بخوی. Alright. Alright. وای. Alright. لکن. بخوی بخوی. در بخوی. الطاء جهابة. كيف المخي؟ لو تنيلي هزتشكي بكم قال. ياك لمخا شباب. لمخا؟ لا ماشي. هو ابطال ايقافه. ورا الواقع. ورا الواقع. Thought we'd forget about that goblin hell you بوم. هاي ليخ حيل شسكني. بله. اه وقف. Petrificus Totalis. Revelio. بنجيبينا ويني؟ بابا جام حي. تيشو. تدي وقتی تای حرام حرام. حرام تشتيونو ذكرنا وين؟ ام كان صندوق دنا اذا كان صندوق ثاني دم الفوفنا. و حرام حرام. ساكا ما جيوان خروكرو حيوانك لو ولا حيوان داخل. من ما من هاري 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 هاري. ابي قالك ما بيبان شامخو. جامع جي خورنده. جامع جي. جامع خورنه و خورنه نوه. و جامع خورنه. هسه نور تعبده. لا كان. وش كردرة. كردرة كذا. كردرة كذا. أنا ساعة كتابة حين تنظر فيه. ورا ما ورجع ما أنت شنو كنا؟ أنا تعال ناخذ. سكا صاحبي وتدي. صح. سكا. جيام ليه؟ ما وانا حاطكو صح كرسكا. ما قدر بدر قدر صح كريتا دي. أبوي أكيني لما كيف خايدنو جيب وش بكم. بوش. بس كعبو دبي يقدن هاي. يقدن لكشي هو بوي. تشو حيوان التبان. ها. كان حيوانات خلاص كان عملوا دبين دارن جلدي حيوانات دخل تدي؟ لا دخل جلد شاف دار دخل حيوان دكوجن كنا يا جرنا تدي حيوان جيب دور خصبين جيو نكربي إنه إما ماما حرامة حرامة إما عم باردتن عم خورنتن إنه وانا ما حرام وانا خني ليه؟ I can see why Feldcroft needs help. Ranrock's loyalists are hiding out near Feldcroft. They must have the other crate of Chinese chomping cabbages. عم نجي جوبلin. جوبلin. باللعبة باللعبة. بابا تشا خوزار بكي. ورسكت. أنا شورة شورة دكتور. آها. أنت سهل. اسكت. اسكت ما جول مده. ولي. أبو مرة. ليه حبيب؟ لا حبيب. آها. شوف شوف. كيف؟ وش يا؟ ولي. Accio. بديل شو ما دخل. واي واي. لا. أنت سلاح مو خنة. بس سلاح تاني؟ السلاح دوي؟ السلاح دوي؟ سلاح تاني. نو. نو. سلاح يقدر سلاح يقدر. Descendo. أم. هذا شو اللي قبل؟ Incendio. مرجي. اوه هو ديش. Diye. Oh hadi be. Ah Milo Ah çiye. Vah. Ah çiye. Just. Just. O balon balon. Just. Balon. Balon. Baba. Just. No كذا no عبده كيف بالون هارا. Balon. اوه منطقه خوش او برتدیه. بحرة. ولا عشر. بس كده. أيوة. شيء شيء. آه. خوش. آه یک عبود چی بره؟ او چی بره؟ بخوریم. بخوریم بخوریم. تشريح اكس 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 ايش بخوریم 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 بخوریم. عجل هزيمة كل أعداء بأي طريقة تختارها. دفتر. طيب أي طريقة تختارها شو يعني؟ زرق زرق. آه. كوكو ما سلاح ممكن. سلاح؟ اوه داوي سلاح؟ أنا No ما كان سلاح ممكن. السلاح بس هذا أو مت بام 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 بقى أبو مهم ججمة غوزي Revelio. دبي دبي قد شي هو أبو تشيلو أكيد. أبو خديك تفهم كده أبو كيف شو بي أبو ناقش ما فهم لا شو شي كنا شو بي أبو فاكرين. Bombarda. لا وي بومبارا من يخص ها أريد لك. ما أريد ما أريد. Depulso. أريد. Bombarda. Yok. خلاص نبي Revelio. ما كنتش نعرف. دورلك دورلك. ترول كده Bombarda. واو Revelio. دي صندوق انا ورايا ميرلين خلاص انا يسكي ملفوف بينا هاي ملفوف يجي حلقن أرضي ما أرضي. اور أرضي شو هو؟ اوه كده دارته عزو ابو بيجيتي ابو عبوده از بجوره Incendio. عبوده سه چون نقلیش میره خیاله برو آه در كتب جوري ياكي رو فهم نوكي بس فر اور هي ابو جورام نوت نبر ليه؟ أجرنا تنور. ابو جورام نوت نبر رو أها أجا انا ابو جورام أجرنا تنور. يو بس فر جو خوش هو شو خوشة. آه دنيا شافرش بيام هجرار أجرنا. هاي. وسعي ما وان کشت نه ما وان کشت ما بس هم تشتی خوبه Enjoy suffering, do you? نور این دیده نه نه یکی اوه بس تا که ما نباشت رو Incendio. نه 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 خودش نه خودش نه خودش نه به تو بگه Bombarda. زلق زل. أجر زلق. زل يقدر. زل يقدر. زي خالص راسي زل يقدر. كيف زل يقدر؟ يسي يقدر زي عاوز بيه حصر زي كذا بيزي شو إيه. آها آه شو ذاك؟ ابو او در نوت تمام ما هم ملفوف قصة که ملفوف لکیه اوه الله. That's all the crates of Chinese chomping cabbages. I'd better go and see Mr. Thistlewood's friend in Feldcroft. او چیه؟ مراسلات بین گوبلین ها قبله؟ آخر مسجل هل وجدت ما طلبه؟ يجب الرد فورا. آه. ران روك تنا يدجبني ما؟ Goblin وحش. دبي goblin وحش. قريت ران روك رسالة شوندي ساكا ورجي بي صح وانت دي. Revelio. ها؟ ورجي بي صح. ورجي بيصح. آه. اوي اوي. ما يقدي. والله من نديره. نيجي آه نا أظن هو ديره. Hello there. تنام Do you have كيف the special بيدن. delivery for ما my بعرف dear? اشتروا. Hello. أجل. I have them right here. نعم لدي هنا. Mark, هل يمكن رؤية What do you have بضاعتك؟ for sale? أم كنت تشتري فروشن؟ At last, some reinforcements. Hopefully, this is enough to thwart the goblins. بس نا. أولا. أو نبل نعم هذا Have I بده mentioned خبل. you're welcome to stop by any time? أيضا ده. واش. بلنديا. أبونو ما يوم نقطة الكر. أرجع خوكن داري. خوكن؟ داري خوكن. شابرا شنو ما أصير. ليه؟ أنا شابرش سبابي يعني. أنو؟ نا. عبود بي شابرشي أنا غوزم هارو. هاي دني سبابي. كيشو. كيشو شابرشي. راح شابرا شنو؟ عبود كي شغل بيني عبود شغل حازق إيه. ها. شو بيلكر؟ يعني. يعني. سبعة. سبعة. أبونو بس بعد مهم يخلص كر حط كتاب ساكن جامعة شامل تشيكن. أمينة شيء لو كنت هيك معني. تشيلكو شيل. تشيلكو عم كي تشيل جاب لا، تشيلكو. لا تشيل. ليه؟ ما لازم بك خورم. أو. خورم بيدن أو واخورم. موجود شيء تنين. تنين يا لك عبودي عبودي تبي ياخذ كهدي التنين. حقيقة عم ساكن عم كي تشوف كيف يحقوا بس. باي باي.